بسم اللہ الرحمن الرحیم۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وکونوا مع الصادقین۔ صدق اللہ العظیم۔ سب سے پہلے، بلکہ سرائیکی وچ ڳالھ کریندے ہیں، ساریاں توں پہلے میں تمام آوݨ والے مہمانان گرامی، بزرگ توں گھن تے آوݨ والے ٻال تک، اوندا میں شکریہ ادا کرینداں کہ ساݙی پیر قتال ادبی سنگت دے وچ منیران خان بلوچ صاحب، استاد غلام فرید قیصر صاحب، استاد اللہ بچایا ساجد صاحب اور سر ظفر حسین ظفر صاحب، بزرگ سارے شاعر، انہیں دی اصل اچ ساکوں اے چلائی ودن۔ نوجوان شاعر سارے دوست لکھݨ پئے ڳن اور آپ دے سخن کوں ݙیکھ تے ساکوں بڑی خوشی تھئی ہے۔ ساݙے کیتے ایہو داد ہے کہ آپ ٹر آئے وے۔ اچھا، باقی ڳالھ اے ہے کہ ساݙا ہک مشورہ تھیا سنگت دا، خان صاحب نے فرمایا، ظفر صاحب نے کہ ہک کوئی طرح مصرع ݙیندے ہیں تاکہ دوست طبع آزمائی کرن۔ اور اوندا ہک ٻیا مقصد وی وچ ہا کہ کیونکہ اساں اگر اپݨے علاقے توں ٻاہر ونڄوں تاں ساکوں ٻاہر وی ملدی ہے، ٻاہر دے اتے چیک تھیوݨ وی ملدے، تے کلام دے تخیل کوں ݙٹھا ویندے، روانی کوں وی ݙٹھا ویندے۔ تاں اساں کوشش کیتی ہے، ہک ساݙی کوشش محرم الحرام دے حوالے نال ہک پروگرام وی کرݨا ہے، تاں انہیں دوستیں دے مشورے نال طرح مصرع ݙتوسے۔ ول لیاقت علی واصفی صاحب نے محبت دا اظہار کیتا اور طارق بلوچ صحرائی صاحب ہک ٻہوں وݙا ناں، اساں انہیں دے بے حد تھورائت ہیں۔ انہیں اپݨے قیمتی ٹائم وچوں او 25 منٹ خطاب کرݨا انہیں، لیکن صرف 6 منٹ خطاب کیتے، اپݨا باقی 19 منٹ وی ساکوں ݙتے نے۔ تاں میں جیڑھے دوست، سپیشلی ساݙے ݙو معزز سر، بلکہ انتظامیہ ہن، انہیں دا کلام او نہیں سݨ سڳے، میں معذرت کرینداں اوندی طرفوں جو ساکوں انہیں اتھائیں آکھے۔ تے ہݨ آندے پئے ہیں اساں رزلٹ دی طرف۔ ݙیکھو سارے دوست، جیڑھا وی پہلے نمبر والے شاعر توں گھن تے آخری نمبر والے تک شاعر جتی وی لکھ تے آئے، ساݙا بنیادی طور تے مقصد جیڑھا ہے، او نویں لکھاریاں دی حوصلہ افزائی ہے۔ ہیں خاطر سارے جیڑھے سینئر شعراء کرام ہن، اساں انہیں کوں مقابلے توں، میں پہلے آکھ ݙتا، میں کہ سر تہاݙی معذرت، تے آپ جج ہوسو اور انہیں دی حوصلہ افزائی کریسو۔ خیر، ساݙا اے مطلب کہ جیڑھا طریقہ کار ہے، او کامیاب تھئے۔ جہاں تک پہلی ݙوجھی پوزیشن دی ڳالھ ہے، میݙے سارے شعراء حضرات، میݙے دوست ٻیٹھن، بھرا ٻیٹھن، تساں میݙے کیتے سارے پہلے نمبر تے ہیوے۔ جیڑھا بندہ اڄ کلام لکھ کے آئے، اوں اپݨی طرفوں پہلا نمبر کلام لکھ کے آئے ہو۔ اور میں ایہو شے چاہندا ہم، دوست سارے اساں ایہو شے چاہندے ہاسے کہ آپ لکھݨ شروع کریسوں تاں غلطیاں دا وی پتہ لڳسی، اصلاح وی تھیسی۔ اور میں ہک چھوٹی جہی ڳالھ، آپ دا زیادہ ٹائم میں نہیں گھندا۔ پیر نصیر الدین نصیر رحمۃ اللہ علیہ آپ نے فرمایا کہ میں ہک کلام لکھیا، او کلام اتھائیں انہیں پڑھے، اپݨا سلطانی صاحب نے پڑھے او کلام، کہ او بلکہ سر اسٹیج سیکرٹری نے پڑھیا، اللہ اللہ تیرا سجدہ اے شبیہ مصطفیٰ۔ سر ثانی مصرع عطا کریسو۔ جیسے خود ذات پیمبر ہو بہو سجدے میں ہے۔ آپ فرمیندن کہ سیال شریف توں سید زادے ہن، او آئے میݙے کول تشریف گھن آئے، انہیں آکھیا میں تہاکوں ہک ڳالھ ݙسینداں راز دی۔ میں ݙٹھے خواب، میݙی سید جاڳ پئی ہے، میکوں امام عالی مقام امام حسین علیہ السلام دی زیارت تھئی ہے۔ جیڑھے ویلے زیارت تھئی ہے، میں سئیں دی قدم بوسی کیتی ہے۔ قدم بوسی توں بعد میں ݙٹھے کہ ڈھیر سارا کاغذیں دا انبار لڳا پیا، ترتیب دفتر کھلے پئے ہن سارے۔ جیڑھے ویلے میں اے ݙٹھے، میں عرض کیتی ہے، میں کہ حضور اے کیا ہن؟ تاں سئیں بڑے خوش ہن۔ امام عالی مقام نے فرمایا کہ اے ایں سال دے اندر جتی وی امت محمدی، جتنے وی میکوں خراج عقیدت پیش کرݨ کیتے، سلام آکھݨ واسطے سلام لکھے نے، او سارے میݙے کول پیش کیتے ڳئے۔ جتنے وی کلام لکھے ڳئے، او سارے میݙے سامݨے پیش کیتے ڳئے۔ اور پیر نصیر الدین نصیر کوں ونڄ آکھائے جو ایں سال تیݙا کلام میکوں ساریں کوں ڈھیر پسند آئے۔ میݙے خیال ہے شعراء حضرات ایں ڳالھ کوں سمجھ سڳدن۔ آپ نے کلام لکھے، امام عالی مقام دی شان اچ تہاݙی حاضری لڳ ڳئی ہے۔ میݙے کیتے تساں نمبر 1 ہیوے، سارے نمبر 1 ہیوے۔ کوئی دوست دی میں دل آزاری نہیں کریندا، لیکن ڳالھ اے ہے کہ اساں جج صاحبان بھی ہن، ساݙے سینئر دوست ٻیٹھے ہن، منیر خان صاحب، استاد ظفر حسین ظفر لنگ صاحب، اور بہت ہی ادیب نواز دوست علی عمران رضا صاحب۔ مشاورت نال انہیں the panel ٻلہایا ہاسے اور رزلٹ میݙے سامݨے ہے۔ تاں قطع نظر ایں رزلٹ دے کہ کوئی فرسٹ ہے یا سیکنڈ ہے، آپ اے سوچ گھنو کہ آپ دی حاضری لڳ ڳئی ہے، اور ہک شے حاضری لڳ ڳئی، ساݙی شفاعت کیتے متݨ او ہک کلام، او ہک مصرع ساݙی شفاعت کیتے کافی ہووے۔ تاں سارے دوست میݙے کیتے قابل احترام ہیوے، تے میں ہݨ ذرا رزلٹ دی طرف آنا۔ اساں کوئی 12 نمبر بݨائے ہن، کوئی دوستیں کوں میں ذرا ݙسائی ونڄاں۔ بحر دے چھی نمبر ہن، بحر زمزمہ ݙتی ہاسے، اوندے چھی نمبر ہن۔ تے تخیل، پرواز کتنی اچی ہے خیال دی، اوندے چار نمبر ہن۔ ادائیگی، روانی دے کتنے نمبر ہن؟ ݙو نمبر۔ او سارے ملا تے 12 تھین۔ تو ہݨ میں رزلٹ دی طرف آنا۔ سب توں پہلے میں تریجھی پوزیشن دا اعلان کریساں۔ تریجھی پوزیشن واسطے ساݙے کول بندے ݙو ہن، ترے بلکہ۔ عابد حسین عابد صاحب آف لنگر، محمد بلال وارث صاحب، اے وی لنگر توں، شوکت حسین شوکت ساݙا بھرا، آپ دی وی تریجھی پوزیشن جج صاحبان نے ݙتی ہے۔ تاں میں انہیں تریہیں بھراویں کوں مبارکباد ݙینا۔ اللہ تعالیٰ انہیں دے سخن وچ برکتیں عطا کرے۔ تے انہیں دے وچوں کیونکہ اساں لکھوایا ہاسے، ہک صرف شیلڈ بݨوائی سے، اگر پتہ ہوندا تاں ول زیادہ بݨوا گھنوں ہا۔ تاں انہیں دے وچوں فردر ترے پوزیشن وچوں میں جج صاحبان کوں آکھیا بھئی شیلڈ تاں ہک ہے، چلو کوئی ہک کوں ݙیو۔ تے باقیاں کوں ول اساں میڈل پویسوں۔ تاں ول باقی دوست ناراض نہ تھیسن، میݙے کیتے تساں نمبر 1 ہیوے۔ اللہ سائیں آپ دا کلام امام عالی مقام دی شان وچ لکھے ہوئے قبول فرماوے۔ تاں ایندے واسطے اساں جج صاحبان نے بلال وارث کوں تریجھی پوزیشن ݙتی ہے۔ تاں میں ریکویسٹ کریساں بلال وارث صاحب آون، تے ایݙوں میں ریکویسٹ کریساں سر عالمگیر ناصر صاحب کوں، آپ تشریف گھن آؤ۔ تے صحرائی صاحب نے اپݨی ایوارڈ یافتہ کتاب بھی ݙتی ہے فرسٹ، سیکنڈ، تھرڈ واسطے۔ میں انہیں کوں ݙساں، آؤ بلال وارث صاحب آپ تشریف گھن آؤ، آؤ۔ بلال کھل۔ بلکہ ہکو ہی بندہ ݙوجھی پوزیشن واسطے، غلام فرید قیصر صاحب، آپ کوں ݙوجھی پوزیشن ݙتی ڳئی ہے۔ حضور آپ تشریف گھن آؤ سٹیج تے، اور میں انعام ݙیوݨ واسطے دعوت ݙیساں ساݙے بہت ہی پیارے دوست اور پروگرام دے اندر انہیں دیاں کاوشاں آپ ݙیہدے ٻیٹھے وے۔ میں خان فیاض خان صاحب کوں دعوت ݙیساں کہ او سٹیج تے آون تے فرید قیصر صاحب کوں، ݙوہیں آ ونڄن، الطاف خان صاحب بھی آ ونڄن۔ سر آپ آ ونڄو، سر آ ونڄو، آپ آ ونڄو، آ ونڄو۔ سائیڈ تے تھی ونڄ۔ کوئی ݙوجھی ڳالھ۔ سر، کتاب صحرائی صاحب دی ایوارڈ یافتہ ہے طور تے۔ پوری دنیا دے اندر پہلے نمبر تے کتاب ہوئی ہے، جیڑھی اے ملدی پئی ہے۔ اور انہیں لکھ ݙتی ہے کہ واقعی جے کوئی ڈیسائیڈ کرو فرسٹ، سیکنڈ، تھرڈ، حکم میری کتاب ݙیوائے۔ اور جیڑھے ویلے او صاحب کتاب آکھ ڳئے، ساکوں ذرا حوصلہ کرݨا چاہیدے، باقی دوستیں کیتے میڈل ہن پئے، خیر ہے۔ اچھا، ہݨ میں ساݙے کول جیڑھی پوزیشن ساݙے کول فرسٹ آئی ہے، فرسٹ پوزیشن آئی ہے ساݙے دوست بھرا، اللہ تعالیٰ انہیں دے کلام کوں قبول کرے۔ جج صاحبان نے بڑی محنت نال اور دقیق نظری نال اوکوں ݙٹھے۔ ایندے وچ جیڑھی سب توں پہلی پوزیشن آئی ہے، او ساجد حسین ساگر صاحب آف لنگر، آپ دی پہلی پوزیشن آئی ہے۔ سائیں تشریف گھن آسن۔ تے پوزیشن ݙیوݨ واسطے میں دعوت ݙیساں پنجاب کالج دے پرنسپل جناب نوید ساجد صاحب، آپ تشریف گھن آسن اور پہلی پوزیشن ݙیسن۔ باقی دوست وی نال آ ویسن، کوئی ڳالھ نہیں۔ سلطانی صاحب، آپ آ ونڄو، مہربانی سر۔ علی عمران صاحب کوں میڈل پویسوں۔ مبارک ہووے سئیں، سارے دوستیں کوں مبارک ہووے، ساجد حسین ساگر صاحب کوں ٻہوں زیادہ مبارکاں۔ ججز اخیر ایں نتیجے تے پہنچن کہ انہاں دی پہلی پوزیشن ہے۔ ہݨ